aniga nafta ku huraayo harug aan shaqulo hor joogo holcnaar igu turtee hasaawo beenna ku qaad heer saraad waxaan qaltaabtay hoogga maanta ku haysto waan kaaga horreeyey haye inaan ku iraane hayhaata ay kaa tahay habeenkaankeed iska halaysay habqaboob ma haysatee hababeen adaahi shaalisay hababeen adaahi shaalisay haataad kaw dheeraad kaagidee بسم الله الرحمن الرحيم وهذه السلام يا سلامة إسلام السلام عليكم ورحمة الله وبركاته جنالك في سنسان وإنا افتينك بنادر مقع مسكينك مالنا مولا لو خواهي مركا وحي لفرية ولالك يرى جاجومو أبوكر جاجومو إيو سياد حاج سياد حاج سياد مركا وحن جعلهاي waxyaalo badan oo daaiga marka aad idin hadli doono ay siyaad oo macnaha aadiyad siyaadan soo dhaweeyna marka uu reeso ina waxa uu baaqay amarta ku tahay maayna ina iftiinka banaadir baab siyaad waa kara wa fadhiya marka baab siyaad dadka oo ku xiran ina iftiinka banaadir maxaa leedahay adiga hormar boorto افتنك بنادر رتو حقود بيسي افتنك وشيغا وقتك وصوماليو جري افتن قود بيسي ايه جري انا قلت هاي ايه بركي وقت يضا الهي قرح انا قبطو امين الهي اللي باتدا يفتفرارق الله انا قوضو امين صوماليو قبل الله اوكال بحث المدح ويني يالبا شاكت الله وهل مدح ويني كدك امين صومالي انا ولاد صومالي انا ولاد فرصة بسكرايت شير كومنتي وادنكينا هنا افتنك بنادر وان شانال او اسلام راهان تاسي ويسو جوجي سوطن يو wixii falka uu soo maray baa ka helaysiin heesaha suugaanta riwaayaalka sheekooyinka barnaamij taxan ayaan idin sameyn doonaa oo aniga hadda maanta villan anayaan joogaa studiisa ka soo hadlaynaa marka hadda hadaan wadankayga hataa kulaad wadankayga ma aniga ku joogleen ku joognaaye meeshaan ku noolaa mar walba basaana u soo galaynaa inshaallah waa ka dhex muuqan doonaa idinkana wax yaabaha aad inaan ku xasuusanaysiin oo tarabtaan waa soo joogiisna dib oo idin soo xusuusi commentiga ugu reebaysiin commentiga horta waa dhiirigelin qofka wuxuu helayaa han hankaasoo ah waxa uu cadaaneys inay weli bulshadiisa ay u baahan tahay waxna ay ka codsan karaan la sheekaysan karaan social media wax badanaa la noo fududeeyey maanta macna ka faa'iidayso abwaankaaga aktarkaaga ina waa soo joogiis waad xusuusataan anaga macna aktariin waxaa jirtay mareeko kale James Bond iyo maxala subas cruise iyo ay ku faali jireen hindiga sheeruqaan iyo master bond asaga iyo ilaahu naxariisay jim anaga waxaynu ahay master bond iyo sheeruqaan keenay ahaayeen waa ogtihiin maasha allah marka maanta ina waxaa laga faa'iidaysan karaa aan horena video u duubay aan u sheegay in ina uu wax abuuri karo waayo ina waa aktar ina wuxuu ahaa nin jilaa'e nin la xamiistee nin abwaan'e dhowr riwaayadood uu sameeyey oo aniga hataa ka qayb qaatay oo sidaad ogtihiin marka waxaa loo baahayay fursadda hadda dadka fanka rajada kale ama ku jiro ina wax badanaad ka faa'iidaysanaysiin marka waxaa loo baahayay commentigaas inaad kula soo xiriirtaan subscribe share commentina waa dhankiin lacag ma gadna geedkan waa iska taabe iskataaduqaan walaaaaroosidhadhadhiirigelintaanwax kastana macnaha waa idiin soo saaraynaa insha allah riwaayado badan iyo waxyaalo badanaan haynaa oo geedka ku jiro waxaan jecelnahay in aad nala qaybsataan insha allahu tacaala mar dhow sidan hadda aan u bilaabi waaye wejigeygii oo macnaha markasta waxaan jecelnahay in aan soo fariisto social media markasta adiga aragtaan insha allahu tacaala marka horta intii ka horeyso waxaan salaamayaa fanaaniinta soomaaliyeed meel kasta ay joogaan dal iyo dibid waan salaamayaa waxaan idin leeyahay السلام عليكم ورحمة الله وبركاته ولكن إن هو جنالك إنا إفتينك بنادر مركو هرسو إفتينك إفتينك بنادر هم وقان هنا كم غنان محمد ميل بقى جوكتات بعدين سلاني هاي قاسان جروب كيجا
هاي هذا هو الوريس روا ما انت شنو هذا وهذا وناي سياد وحان واسوك تقرب ثاني على بنت ما انا بعرف جره قن قن لني ورسنا ما انت اغريا اني قول ازواي واكو جره ما انت شو سيدا وحان جعلها ال كهدشت معناها انت قرب سومريسي ما فهمتي هاري ها مركا حليها كو دبدنا أما عليها تدوح عليها تدمع أختي. فرحت كويش دوك. أما فرحت ها. هاي فرحت إيوه. وقت فرحت مسا بورن إيه مسنان إيوه. سدي هذه هالشيء. هذه تي أد معناها أد لف جعلي وح كوف جعلي. في نتشيك إنه سوق عدار دتوينا أنا لك للوذاق القصر الكيسة فرحت ديسة عربنا. وها إيوه فرحت بدنا نروح وقتي سودنا عندنا. هاي. نلاقي سكت دجن كوحيرة فوتبول. شغير سكولير سيستم في عن وناد يدبات الآن وها إيوه رفاد بدنا بري أن يوكي أقول لندن هاي قولي أنا جوين ألك تجي هاي ورا ألك سواي كيف قولي لها مرتدى وها هاي شغل كجرا بقصر بحياة شفت وعاول ميد نايت ما حد مين ال شيء بيرة لقلي يعني ولا سؤال يفتح وها تجي سا أوفلاي سينال جيب يرة دكسيني سا وصو وصو بحني هاي جيب كي هذا ما جيب كي هذا ما ذكرت وشوفته هاي مركز صباحي حسب دكسيك وحي يسارن وضعي بلا يسارن هاي صباح محمد هاي قاعد ما نغنى حيت أرنتاس هاي لكن قدالا كلا قبصدي لكن لندن أنا كريشة كيو هاي لندن ومدى كنو يوروب تكال وحي وفي عين حاجة فرحدة هاي حاجة سويجيتك هاي يا سويجيتك سويجيتك فنكا فرحدة عنتدا 24 أورس لبدا هبين مغايت سوماليا فرن هاي مال واحد ما عطاه يا مال حرن إياه مجرتو هي ما أدري إيه ميسي أوتسايد لكن مركز إسكندنافيا كده كده حد ريميسا أنا قص مدوته مركز كده كده هاي وضم هذا دين مركز النرويج السويدن فلان مركز كده كده هاي وقت بيكوس يا حدانا داس يحوي يسو وحلاقة بوليس كأنا أصحاب ستان هاي قلبتي هديها بينك يا أتقالت وأنت كوارك تروح بضم بودك كده كده هاي مالك لو لا هذا مال مال أبو حرن تاعي إنجليزكو مال أبو فرن تاعي عن تافرن مساجد فرن جامعة فرن مال اللي سوقي مال فرن ومدوا فرحت لكن هل مدي كوين هذا اسبيتال تكتو قفك يو كي جوغ شان عذره لا جهلا ستروك سترول بلاي سكر سوجيت شيشه بلاي يحن هاي لكن اسكندنافيا فين حركه زني من حوق له برسي وقاد سيكس باك استال كنا لجي هل عذر ما لا جهلا لك بوف سوق انت ام فنان اي قود انت يا دي يا صاحبك هنا سؤال كوغون كوغون اكس ما حتى وحان ربا ان السؤال هذا روينا واحد كدح خاطر السؤال هذا ورتا واحد جواب يوم وحان ربا انا وحرت انت قربا وحبدنا جوجت انت اكو دلت تكتي هذا سفيعا انا اكو دلت وحير دينت وحان قاتي انا ولا عاين اسحمر هاي ام صومال هاي صومال انت على الى ستيل ما يوجعش لك انت انت نولد ابدن صح اوكي مركه وحام مقلي معناه حلي وحاجت مركه ودنك ايمايسين دياغده لا داجري لا سي اري عمل لو راعي حد كرو حال ودها دياغد راع روميا دياغد اه معناه ان مال قاله وين قاله شقيت والله وحيانا مسجل سيها دياغد هرت سيده وحي شرف كل افريكا وليش مالي وفريدوم اي ديق بي رسنيسا اي جيت روسي سو قلوبي كدلايسا هل حمد اشا اي ريرتي 10 قفود ككوبن هل كي يكون اسكو دليان اي انتر يوروب تو حوي كيميكي الكتري بلاي كشغل اي دياغد دي وحبال وافوفا اي هل كي دياغد وحو دليان الا 10 20 هل كمالي يكون هل كمالي هاي كولايل بيكو حريان المهي وان دي كو دليان انا كويلا كويلا تم المود سو سلانت كون فديسو دياغد حاجة أفريقيا وأورغانيك دي هاي. لكن ذاتك يوروبيان كوليلا الوفرة كوليلا الوفرة كورنتوين الوفرة علمي بويسي ماذا كيميكي كدريان عنتو ذو واركتا لغم عيلو هاي عنتو تاستيكا الملحة وكود الجنيان ودنكا كاردي غاي بركي عنتو ذي دوران سكرتي دوران بلاي دونا دوران اوكي ارتو حيو يابدنا هادي وحيو يابدنا إسلام وحاجر تحرق طحوتي أم كجرني هذا ما قاعد مشي ما مرك حردا إيجو هوريس يعني إسلام تمرك ماشي لنجي ينكو عزبان مال يلعب مي إيجو هوريسي مرك واحد بعد وحيد تكتب مليار أو أدي دكان مدو أركته وعنتها لقى سوق جتو دخل مرك دون فاري سوق جدت وعايز تري دي بيجان أو لفهان قرحة بدن مرقي سكت أرك وسوق جدتي حافظة اللي تمت وكرست وكميسة
بس ما أنت دمبا وا كمير ستاس معي وا عنت وا عنت وا كمير ست مكتسن وا كلا نفهم ما وا كمير ست وا حوايا مرق هذا عبتي هلبتي سفي على عنتي سفي على عنتي أوكي قبل كوفيرة وغير التلاقي ده قشتي أنا مرك أبين نمضي على كان كسان داي إلي سومالتا أركو روحان داي لا لي أنا قبيش باي وهاي ساي لعك وستاي ميلم كو أديك تان ربا هنا مري ترسوق أنت كو جينا هلي بحام كو سو يبنا كالي أركا يا وحي بس ميان عشرك عشرك ما عرفتي ما نعجل وحلا ويليا مرك يري يزين مركينو الله دايلا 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 هاي والراعي الهور بركي بيش تقدر جمفور دون فارم كواركي بيشان ما سو هالسارة نو بيش سارة بركاسي وحيتري بركاسي كنا بركاسي وحيتري كي هي شلي قلت وكسوتين واتع وتكنا يتري عبر بس أنا إله فكي وعكسو بحي كان محاوين داي هيلي بكان إسلام تام جوس نويس وازد داي إسلام تعرف دون فارم تلبي تلبي ها ها أريك كان معنا وهاول كان شله عمتي شله حتى لهي عنق ورهي بلو هي بلو هو كسر تلاقيته كسر ودون فارك كسر اعوذ بالله من هذا المحنص ما صوما قال ويا كان واي وصل هذا محور سويزن انا بو ورسدي مدحان كان مزلم عودي ويز اوف كورس قال ما تكسينين مدحي نافك يكسينين مدحو دي ما ماشي هادي هذه دقيقه تاعي هذه اي تاعي من واحد جرتي تركي تركي واحد باشا شمرته وين كريسمس كونان دقيقه ما لكن بحال بحالدان تركي قال له لغه بلارن بلارن وي سمين مكتوب بولن بولن انا انا دوفار مركو يا مدحي دوفار يلا لا ادو يا مدحي جيسي با ماشي يلا لا سبيف يو نو مركه بروبلم كان هي سومالده وحي تاي هيلب غدودي كراعيان بس كم با قرحون اي تشر هنا ذا اي تشر ودوفار دي هنا ذا اي تشر كم با قرحون عدين ملها اي تشر قرح بدنا نا اي تشر قد نا سريره ما هنا انا اوغيت كده نا اسكو ويدي ما انا هدو مركه لقدو اي جيركي كو فاف اي كو عايشو اي كولا ميان اسمه تاتيا اها بلا يا دعمي واخ كجري مال اوكي زياد ادي واي سو جوجين وحا كميت تاي معنا قربه ددك مر هور يمدا تاي سومال انا وا كو سو قحني او اني كو ميت اي ما حمر كو يا بني سومال يمد ايو ددك مركا اسكو وريره ما حا كو غسل بدناي دباتا نو سو بدتاي اي بها عرفتي نيبكا لوقدي ديفايس يو اوكي ددك هور سيستم كي يمدين دولتي هور دولتي دحه سيستم اي لهيد اي ان طلال بي لهيد اي ديسيبلين لهيد اي حشمده لهيد قبيل كاستو معناها ددك ويس اريدا ديمال سومالي دولتي هور نغه دحداي قبيلات كو ودي يمدين سوما dadka horan sheegayde ha way dhaameen ku wad jira ay in iskoolkii deyo dad hadaarada ilbaxay ahayn mugtay marka dhibaatada badan way yareed dadka swedishka ama europeanka ama mareekanka ha taago ama uk ha taago dhibaatada dadka aan ku heyno way yartahay sax oo dad soo wax barto hadaarada reer magaalada yimid mugtay sax hadda marka systemka dawladdi revolution markuu kacay ay shabaxada meeshii qabsadeen oo madaxweynayaal iyo madan ku meel gaaro iyo waxyaalo badan baa soo maray mugtay ha gruubba gruubku ay soo diraan wuxuu iska ahaa in yar cadaaba in aaday ma seexdan habeenkii bay qaylinay dadku waa seexdan seexdan li ma seexnaan labada habeenimo rabaastay inuu saarto baahiya ay seesar wala saarano naye dekhad baan doonayaa ii kaada ki jilacsanaan lama haye garab baan doonayaa saddex habeenimo gaar ka haynaya markuu ka haynayo dadkii waayeel ba meeshii degan systemkii ma la qabsan karo shaqadii ma ku soo hartay wuxuu rabaa meel bageynaysa mugtay 8 saac lagu talagalay shaqada waxay leedahay break soo ma break ma qaadanayday wuxuu rabaa meeshii 8 saac inuu ku qaato 5 saac inuu ku dhameeyo caawa dhan urdeeyade inta ka qaba inta samee inta samee inta shaqadii inuu ka baxay uu jeeda mugtay ninka meesha haysta markuu shaqadii bago ayuu leeyahay anuu shaqadii waa bagay waa baxaya markuu gasto baxayba ninkii meeshu ka daawanaya mugtay CCTV ga war ahmed maxaa si ah ma yani shaqadeedu waa dhameystano baakadii konta ka habay u tala gashay labadii loori waa dhameeyay warshadihii wixii dhan waa kala tuuran kan ma yali isa ma systemka tartiib shaqay sideeda saac ama maanta dhameys bari ma hal qaba bari ma hal qaba marka waqfkii ka soo qaad macna hadda xal iyo kale ada ku leh nina rabi inuu ii yeero markaan galeen moolka muxuu sameey habeen madoon ay muxuu sameey markuu iwaay muxuu sameey taa ku socdi nin xalay ma jirta markaan caanaha doolaneyn moolka aan galeen nin gaari wado rabayno aan iyeer absolutely muusibey taasna qalbay waan habeen madow muusibey waa midnight waa dad baad degan meesha rasmi aniga sheelarka baarka kishii u xisa sheelari baan diideyna inaan ku qabanno gaariga sida islaamaha waa waayeelada ciyaal xanuunsan iyo wax inay ku caan muqta hay ninkani waa dadka cusub hay wuxuu rabaa inuu aan meesha waa underground basement hay
هون بو قبصدي واو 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 امني ارق ميا وامي نيكو نيكو بركه تي دي انا السجيديه سرا انا السجيديه او سلامو ربا غاري جيسن ساسه وسجيده حتى مش حق وسجيده غاري نيكو انت سمريا هون وقبصدي دي حصلك اي مدح يا غانتي حصلك سوا نعني علي وبا وروحاسي كا غارغان ما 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 حاسيا شي مركي ددكو اي فجعين ولا يابي بو سودي والله يعني واكو قرض اي ميلين فايلين وفايلين اركي له هذا فايلين يوجع له محبه قبطي قلبتي وحكوا هذا بيدبا وقرا ماي ولي ما كان وشك ها بلا سو ماي ها بلا صحوي ماي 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 وتاير سنه يعني بيدبا جناي لكن ابو عليك دوكو مكسب دوكو مكسب عليك انهيسي ساسا هونك ويري عليك انهيسي ساسا هونك ويري ما شيء نقول وحي ما قرت انت ما قرنا اوكي والله دور حبه سوق قبطي والله والله دور حبه سوق عالم جديد عالم جديد سياد مارك سياد سو شيغي واي سيستم كينا لا قبصنا واي مارك سيستم كو لا قبصدو مسلم نغا باب سياد فيري مسلم كو جيرا دو كو صور سيلا فيري شيغي دمانتين سومالي محمد مسلم نمدو وا وها ادونكا اوغو فيعان وا وها قفكا ماركو نوقدو ددكا دانيبكا ما غالدا ماركاي سو مسلمان وا وها كليا ادوني اقرا لا دخلو ااد وناغسن صح انما مسلم بقولكي بقول سنه شافعيين ان ما انت ودان دباتا ان كو جيرو هورتا اده وخما سايوه دتكو اني نوو دايدان ان اسكو داينو ان شاء الله بالله هاد ما سنتين انا هورتا هلكا نغا داوانيسين وا انا افتينك بنادر سبسكرايب كومنت وا دنكينا دو قساي كوتيميتا تشيكو سو جوكتا انا معنا ان مدة هورتا فانكا وا كان مقنيت وا وا كدو متلي ما وا دح جوكت وا دح جوغا وا انا لا سوتاي دلكيو ديبد مركان نيميد وانا لا هادلي جيرتي ما ها سيستم احدر اد او معنا اد لا اموس نيدو ما ها كو ديار سرو ما حدد وينا وبلن قادي ما ها سمي ربتا ما اني هوريا سو نقنا ما ان او استادا ايمانا ماركو رب استادا ايد واخ كلا سيستم كلا ما ديار ستي ee anagu ku warsadoonatay qurbaha kugu soo martin oo ku weydiinay inaad soo gaabinay laba iyo saddexdo ka soo qaadanay horta fankaaga maxaa ku soo zaaiday maxaa sarabtaa inaad haddii fanka qabato fanka horta waa balaaran yahay fanka aad ugu weyn yahay macnaha ma la fidiyi maca ha ma dir ma amala loo fidiyi hey marka meel kasta ka gali kartaa biya maanyan qala way ay macna badda meel ala meeshii ka gashay samway isku hal leway okay macnaha hadii xogo yar aan ka culsaanay aqtarnimadii wixii waxaan jecelnahay sidii aan darad ku sheegay inaan wax soo saarno laakiin wadanka aan joogno xogo yar fanka maarte macnaha mukuweena fanka xogo yar maarte macnaha dad ma leh markaas ku sameeyay macnaha in Sweden oo kale okay macnaha waxa dadna jooga ala ma sarala hada magaalada degantahay ama wadanka degantahay imi sa ku taqaan boqolkiiba boqol Soomaalida ayaa ku garanay walaal Soomaalida horta baa boqolkiiba boqol qaar baa ka saaya dadna waa dadkii horo dadna waa dad hadda iga fiirsan shaashad Allah sheegay Allah dhahay iftiinka banaadir marka aad dadhinaysay ay waayeyahay quruxda badnaa ay joogtay entertainment iga nasiin theater ka waqtiga nooga dhamaaday barowada aan tagayne oo meel Soomaali maxay ay magaranaysa ka eeganaysay inta ku taqaana sida eeno oo kala iyo Mustafa iyo nimanka saaxiibaday mooyane wax kale uu yaa ku garanay waa yar yihiin dadkii horo nasiib wanaag dadkii waxa jecelan la isugu dhinaa soo gurto of course wa maashi marka wa Sweden marka dheerni ka wa imana marka ina waxaan hadalka u kasay macna meesha aad joogtid qaasatan macna qurba milkasto laga joogaa dad ingiriiska fan la dhaawa u gudaa wali nus leeyeen ingiriisku waa best maya wali nus wax ba kama ka wax badan ma kan hadii la dhaw sax waay hadii waxa la jilaa la dhaw run imaato run badan ma kan okay and ina waxaan ku weydiinaa marka hada qurbaha ee aad joogtid oo masewayahaaga hore hadii aan ka hadlo tan ii dambeeyso aktarinaad wax lama tali jirtay aan waxa aan waxaad ahayd aktar oo isla mar ahaantaasi gabdhaha dumarka waxa jira oo macna lamaana jiri oo wax lama tali jiri hadii allah uu naxriisay zahir ahmed oo kale xasan iyo isla heesi jireen jubba iyo qatro kale xasan iyo qad dadkan qof ay ugu bixi jirtay okay adiga marka aad aktarka ahayd
يا جعلت معنا أو لمعنا إني واحد كل ما تشا أنت وبدنا ينقبنا أو واحد لما تلجرت حال إيه لما ما برك ياس قصوا العشة طالبة يسدح مجرى حبله أو معنا الرواية كل ما تلي أو سيدا هذا مس أو رتس أو في عن كل ما ترد هذا إلومين مجرى ها يا واي إن ولا شيء ذي ماريزا كاربونو أو تشيليو كو ماريزا أنت عن لما تلي ماريزكو ماريزا معناها انت اللي وايد على المثلي مس كليجت مس دورق حبلودا ضاي ما يوا كليجت مركان سوقبته اوكي كليجت قرب حبلودا لما انت سيدي زاروتشو كلا مشاكل كجعلك ام كسو بخي محلها ماريزو كلا مركان سو نقلو ماريزا ما حق حسوستها والله روايده او معناها ان ليلو بكرنا جرا سدا عذر يعان شقيبا علوس صح هذا معناها ما و... معناها فكري فرح جعل سدا معناها ان روايتي دمع ايش دمع دونو كله ان محلها حدقي اللي حرتا لو حكاره وكله ما يا حدقي اللي حرتا انا وتان حغير شل قلي حدقي وتا وجهي اللي يبدل معناها مركا اللي حرتا مو اكاس ما ما وحايت تيكل ايشك الدنيا واي ابتكا اوغاني هاتي حلن كل شيء يا بس ما عاد حل يجري روايتي انا احمد يا عبد القاشان داون سون نقضوا سلام يا احمد يا عبد القاشان مؤلف تايوين شنو يرى شيء كبركي بيرتا عذر عن شق صال هاي مركا روايت فكر فرح تعال روايت كان ودر در دك ما جنو نحتني نسي وكل روايت دين او نحتني نسي وكل رفاد يراحو رفاد يراحو كل وما مل مل سو كوبي كل واحنا واسكو بدنين واسكو بدنين اوكي واسكو بدنين وافهمي سيستم هذا مركو حان كهدلا مركو حان سو قادنايو وحا جيرو اكثر بميلو او اكثرين اسك حسوستان هاد اكثرين هنديو كل فيرا داوين ور برامج في هوليوود كان في سناي معنا كاجلو كل معنا وحي سو قادين سحي ديس معنا دور فيلنا شيروقا اسلا دكني بس لكن وحيابها اون كو حسوستو وحا كميد اي تير معنا كوش كوش هوتاي انغو حتى عام بحني مغعله وحي تري مركه وجيغا لبات او نو بلاوان دونا مركه ور اي ويل ويل واحنا سوتاي وجيغا لبات اي بلاوا دونا مركه غبده او ييراي تير او معنا او غبديس او ييرو ان ايغو سمي درينك ير ان سمينو وحان موداي دحداي معنا دحدرن او نو دحدي عمل ما اي معنا وحي تري وا كان كلي او بلي مركي لان داي تير ان كبغلين او سي قرحان او سميني ابسولوت ما فهمتي مركه وحياوه سو كلان كسو قادت فير نحتي اي مركه عذري عاش قود كلي مركه او ان وحنون كو دعايو كلي او يدا سو اوردي سو كاتي تيري سو كلي معنا وحيا درين واي دما عدونو كل مركي يدا لغا خير خيرايو كلي ان رفاتي راح اوكل سافي او جيت اي كاغريت معنا وحياه او نوع اسا جير او حبك جليتان كاس او غيرت مركه كواس كوي مركه اد مر والله حسوسته والله وها حسوسته هرت عذر يا عن شقيبه علس رفاتي راحو ان حبك اي جشي حبك ان اجلي هذا وجعلا معناها اوكي انا ان اني كان وها الى حد كحسا لب وجه وها جير او سميسه رفاتي راحو او اها marka hore daruuf ma leeyu diidi marka mataleysi habka adiga aatay habka iyadu qurux badan tahay iyo marka dambo iyada oo danta ka daba timaado oo ninkii la rabeen oo soo furo oo adigan waakay oo nimca naqatood reer xoola aad yeelato beerley ku shaqeynayso waxaan ila hadii ilaawi la ay macna iyo balka wada soo mareeso adoo fulan dilma la soo galeeso heeskaas macna habka u dhays macna macna iyo dhays macna إيدو معنا بيت كده وإيه كرين معنا مع ياريسو وسي واحد الشيء جي مره هذا إيجا مكانة معنا إيدو ديس أهل مرة دا أنت هالسواق بتاعي معنا حبابيني بور مكابك أو تياتر ده هالمرة لك إيجي مع بيت كده بعد وايد بيت كوفة إيدو معنا كوفة عدوه متلي هذا إيدا وحاسو قلي بيت كله أو معنا أي oy ka hadlayso waani xusa marka geeraarta meesha ku jirtay oo markaas hadda asjaajumo ka hadlooyo wa geeraar oo macnaha aan wiligeyga iloobi karin macnaha hadba hadka ka ween hoowal waya dunyada waa har iyo hoos aan kale hareenin hubasho roobka deeyse hilaaca baxayo hiirka maanyo halgamaayo aan la hor istaagi kareenin buuraha dheer ee ku hareereysan hol ee bi inay tahay xagir ma ka qabtaa kan ay ka hadii handoosha saaran ii kan hadda dhashay horaadka hooyo ku jiifo ii kan haraadka la haarabe
هلا بيني تاي هجر ما كقبتان مايا هدي هذن تنمو هنتي بكوسي أدنى عادي سنفوريسد هل عد إن كل عيسد هجر ما كقبتان مايا هو بنت أدونك إيه الله هاي صندونه هجلر أبوها لعمي هنتي سلوي ملا سج جوج لهينن أني قو نفط كوه رايو هروب عن شقلور جوجو هل عنار يقو ترته هساو بين كوقد هر سرادو حنقل تاكتي هو جمانت كو هيستو وان كاغا هوري هي انن كو ايرانه هي هاتا اي كاتاي اي هبنك حالتك مركه تاسان هل هو جانكيت اسكا هليسي هل خبوب بما هيك ستي هل هو جانكيت اسكا هليسي هل خبوب بما هيك ستي هو بين هذا هي شالسي هو بين هذا هي شالسي هات كات كو بيراس هلا بوغدو برامش كير انتو كسو افجرينا هدو الى اود لكرال نغدو سبسكرايب شير كومنت وا دنكينا برامش كير سان هلوغو خيرنادو دوقوا سو نقدي حد شلي مقناي ما انت واي ما انت ليمي سبسكرايب شير كومنت وا دنكينا انا غو اسكو دوبن وعايدين انا سي نبت جليو باي باي.